بسم الله الرحمن الرحيم. أولا أرحب بالحضور الكريم نيابة عني وعن أعضاء الجمعية، وأتقدم بالشكر إلى كل من ساهم معنا لإنجاح هذا اليوم. كما أحب أن أبلغ الحضور من فاعلين جمعويين وصحافة مكتوبة ومرئية ومسموعة عن اعتذار الفنانة فاطمة خير التي تساندنا دائما عن عدم الحضور لظروف قاهرة خارجة عن استطاعتها. كما عودتكم الجمعية في كل لقاء أو تظاهرة نخبركم عن بعض الإنجازات التي حققتها الجمعية، ومن ضمنها ارتفاع نسبة التعويض في صندوق الضمان الاجتماعي من 70% إلى 93%. وما تطمح له الجمعية مستقبلا هو الوصول إلى تعويض جميع الأدوية البيولوجية وتسهيل عملية استفادة المريض والتكفل المسبق بها للمريض. وكما أكرر الشكر والامتنان لمساندتنا والوقوف بجانبنا في تحقيق أهدافنا. والآن أدعو الحضور الكريم إلى متابعة البرنامج التالي للفقرة. دكتور بدونة. F5. Ça donne rien? Monsieur Tassi. J'arrive pas. Merci. D'abord, c'est à mon tour de donner un petit aperçu ديال هذا المرض روماتويد. راه كنشوف معنا الحضور ديال شي صحفي اللي كانوا شحال من مرات هنا، وهذه المره غنحاولوا نهضروا على واحد الكيفيه وهو تقل le fardeau de la polyarthrite rhumatoïde et comment on a accès au traitement, parce que le مشكل اليوم هو l'accès au traitement pour les malades. Ça devient un problème aujourd'hui. Alors c'est pour ça que je voudrais d'abord avant vous parler de la maladie pour lui faire un petit rappel, en sachant que c'est une maladie qui est un rhumatisme inflammatoire chronique le plus fréquent et qui entraîne un handicap. Et le problème pour nous, c'est l'handicap. Un handicap qui est très important, surtout dans les formes sévères, et qui met en jeu le pronostic vital du malade par les atteintes cardiologiques, par les atteintes rénales, etc. Alors, ça retentit bien sûr sur la qualité de vie du malade et à long terme sur son espérance de vie qui est réduite de 3 à 10 ans. Il faut savoir que cette maladie est devenue un problème de santé publique grâce aux efforts qu'a effectué l'AMP auprès des instances, et maintenant nous en sommes fiers d'y avoir participé. Alors, quelques chiffres encore, c'est que c'est une maladie bien sûr qui est très invalidante, qui atteint au moins 150 à 350 malades au Maroc et qui touche 4 femmes pour un homme, beaucoup plus de femmes que d'hommes. Et ce qui est important, c'est ce passage, c'est qu'elle touche des personnes de 40 à 60 ans. C'est quoi ces 40 à 60 ans? C'est des personnes qui sont en pleine force de l'âge. C'est des personnes actives. Et donc qui assument des charges familiales. Et bien sûr, l'arrêt professionnel s'effectue en moins de 3 ans après le décryptage de la maladie. Et c'est important de parler de ce point parce que je vais vous parler aujourd'hui, à travers le monde, on parle beaucoup des études pharmaco-économiques qui permettent de démontrer, parce qu'aujourd'hui on ne parle pas de prix, mais de coût de la maladie. À combien elle coûte quand elle devient sévère. Elle devient plus chère que si on avait traité avec un seul traitement qui est en réalité qui devient moins cher quand on le donne. Alors il y a 3 conséquences majeures dans cette maladie quand on ne la traite pas au début. D'abord une dégradation ostéo-articulaire avec toutes les déformations que ça peut se voir sur toutes les articulations, et avec bien sûr une diminution de la mobilité, une diminution de l'autonomie et un handicap qui terrasse le malade. Et bien sûr, il y a aussi les douleurs, la fatigue,
avec toute la perception que peut se faire le malade, avec les atteintes articulaires, extra-articulaires, qui touchent bien sûr pas mal d'organes, le rein, le poumon, le cœur, le foie et les yeux. Alors maintenant, il y a des nouvelles attitudes internationales qui sont reconnues sur le plan international, à savoir qu'il faut dépister le plus précocement la polyarthrite rhumatoïde à son début. Pourquoi? Pour lui donner un traitement le plus rapidement possible et un traitement qui soit très efficace. Pourquoi? Parce que si tout retard ne se rattrape jamais, s'il y a un retard, et on arrive à l'handicap. Et le but pour nous, c'est... فين وصلت العلاقة ما بين الجمعية وما بين المؤسسة ديال لاكنوبس فيما يتعلق بواحد الملفات عالقة؟ يعني ربما كاين سوء تفاهم في تقييم هذوك الملفات الطبيه. كنظن كي فهمتيني. بيان سور فانا بغيت توضيحات حول هذا الموضوع. نوضح لك. فاجئوا عندهم ورقه ديال المرض المزمن مدى الحياه، كيعطيوهم واحد مده ديال 5 سنوات باش يعوضوا عليهم 100% في الملفات ديالهم. كاصطدموا بعض المرضى كيوضعوا الملفات ديالهم في صندوق الاحتياط الاجتماعي بانهم الملفات ديالهم مرفوضه، هما الله استعملوا الدواء مده 2 أو 3 سنوات. من هنا كان الاصطدام، كانت مفاجاه بالنسبه لهم، لان تعودوا ياخذوا الدواء ديالهم ورجعوا مزيانين وداكشي. مشاو عند الاطباء ديالهم وقالوا لهم يمكن لينا نكتبوا يمكن الدواء تتجاوبوا معاه، ما يمكنناش نبدلوه لكم، ولكن راه من حقكم تاخذوه. كتبوا لهم رسائل الاطباء المعنيين في صندوق الاحتياط الاجتماعي، لكن تم بالرفض. كان حنا عندنا استاذه مزاني محاميه ديال الجمعيه ومتطوعه جمعويه، مشات وتكلفت بالملفات بطريقه وديه وتحل الموضوع، لكن يمكن الصحافه كان هناك سوء تفاهم، ما فهموش، كبروا المشكل اللي موجود في الصندوق الضمان الاحتياطي الاجتماعي هما اللي عندهم مشاكل، اما الجمعيه ما عندها حتى شي مشكل. الجمعيه كطالب غير بالدواء للمرضى باي طريقه، يعطوه لهم، يديوهم يداوهم في مستشفيات، في مصحات، المهم يكون توفير الدواء. هناك مشكل اخر اللي كيعاني منه مرضى روماتويد، ومن كاينين 2 ديال الادويه بيولوجيه اللي كيعوضوا عليها. هناك ادويه اخرى بيولوجيه مهمه هي بالنسبه لهم، لان المريض ملي كياخذ واحد الدواء واحد المده يمكن كتوقع عليه حساسيه ولا شي حاجه، الدكتور هو اللي كيتكلف، كيبغي يغير ليه، كيحتار، كيلقى الدكتور ديالو بين قوسين انا غنكتب لهذا المريض الدواء ولكن غادي يتصدم بالرفض، غادي نسمى بحال انا ما عنديش معلومه، كيرجع من بدايه الصفر. إذا ما كاينش مشكل، بالعكس حنا كنطالبوا بتوفير الدواء وتعويض جميع الادويه البيولوجيه. المشكل ليس قائم، يعني انا بالنسبه لي ما كاين حتى شي مشكل مع صندوق الاحتياط الاجتماعي. المعوزين، الناس المعوزين داخلين في البرنامج الوطني، يعني هناك في 2012 11 6 2011 توضع واحد البرنامج وطني من طرف وزاره الصحه، واللي مختصين به ومكلفين به اطباء هما اللي كيسيروه. يعني الناس المعوزين بمعنى الناس اللي عندهم الغمام من حقهم، كاينه واحد اللجنه اللي كترس الملف ديالهم، لجنه طبيه، وهي اللي كتعطيهم الحق فاش يستافدوا من هذا الدواء في المستشفيات. تقوم بها. شكرا. كنا دينا الاتحاد العربي في مصر، توقفات مع الحرب لحسن الحظ لسوء الحظ توقفت مع الحرب، لأن رغم كانت شراكة وعطاونا سريرين وكانوا يساعدونا بالأدوية، ولكن للأسف. وما كاينش يعني شي علاجات بديلة اللي جايين؟ لا لي بيوثيرابي ما كاينش، با جينيريك في البيوثيرابي. لا دابا سامح لي انا غنجاوبك. دابا انا طبيب، كيجيو عندي المرضى، كيجيو عندي بزاف، وماشي غير بوحدي طبيب، اطباء اخرين تا هما يقدروا يشهدوا. دابا كيجيو عندنا المرضى اللي كياخذوا هذا الدواء ديال البيوثيرابي، وكاين المرضى اللي كيجيو كياخذوا الدواء ما عندهمش امكانيات، كياخذوا دوايات اخرين.
اللي موالفين كنعطيو تا هما شحال هادي سنين كلاسيكيه تريتمون دو فون كلاسيك. ولا لا ما نكذب عليك، اول مره في حياتي انا كندخل في هذا الميدان، ودابا عندي ريكول دو 10 في لي بيوثيرابي. على الاول ما نقدرش نهضر معاك بزاف، ما كنتش نعرف، كنسمع، دابا وليت نشهد، وهذا هو الفرق. كنشهد بان المرضى كيقول كله يعيشوا، بداو يعيشوا، واول مره كتشوف التحليلات كيتقادوا فهمتي، وكتشوف المرضى رجعوا لخدمتهم، كتشوف المرضى كيكافحوا مع ولادهم اللي كان عندهم ديبرسيون، كانوا واخدين ركنه، كتشوف الفرق. وكاين عندي الناس، وهاد الناس ما بقاوش كيتعوجوا بحال اللي كانوا بحال اللي كيتعوجوا الاخرين، كتوقف ديك العواج ما كيبقاش، وهذا سي امبورطون العواج، سا فدير كي سون انكور فونكسيونير. اي سي ما كنجي دابا المشكل ما كيقدروش يجيو المرضى كاملين، لا تكون مراه هما عندهم مشاكل ولا شي حاجه، ملي كيجيو المرضى كاملين يحضروا اللي خداو الدواء واللي ما خداوش الدواء، انت كتشوف الفرق. انا دابا عندي واحد السيده مسكينه استاذه عندها 54 عام، عندها البي ار من 88. السيده عندها يديها معوجينه هكذا، هاد واخده ديك الدويات القدام كيديروا مفعول واحد العام عامين، ولكن ما كيبقاوش يديروا مفعول، كيبقاو ياخذوه كيغبروا كيعاودوا يرجعوا كيتهرسوا كيتكملوا، كنبدلوا لهم الدواء نعطيهم دواء واحد اخر. ولكن جينا نديروا المابتيغا، عطينا المابتيغا، نعطيوها لومبريل، نعطيوها ليميرا، عطانا الدواء ديال البيوثيرابي موجوده، ولكن عندها مشكل، اما ما يبغوش يردوا اما هذا. دابا هادي بغينا نعطيوها لا بيوثيرابي، قالوا لها سير واحد 3 شهور تاخدي واحد الدواء ديالك اللي واخده هادي من 2008، خدي 3 شهور ونشوفوا كيفاش غتولي وترجع. وشوف شكون هما هاد الاطباء اللي كيكونوا لها كيهضروا هاد الهضره. سي اون اونت. المريضه غير يشوفوها يعرفوها معوجه، يعرفوا عندها لا بي ار، باقي بغي يعرفوا شي حجه بان هي مريضه عندها لا بي ار، وهادشي بالتحاليل وبكل شيء. ما عرفت لا شكون اللي كيمشي راسو في هذيك لي زورغانيزم دو رومبورسمون. نو سوم امبيتي، اون سي ميم بلو ا كي بارلي ا كي اكري. كنجيو كنكتبوا لها، نكتبوا رساله باش نعاود هذا، ولكن يسير واجي يسير واجي يسير واجي. كاين المريض اللي كيعيا كيمشي كيخلي هذيك الشيء، كيبقى يتبع الدويات الاخرين اللي غيبقاو يعوجوه تيشد ركنه، وكاين اللي كيبقى غادي جاي غادي جاي وشوف على الله ويلي با سيور. علاش ما عرفناش مع من على من ندقوا على من مع من نهضروا وما عندناش. انا كنقول لك هاد لي زيتود فارماكولوجيه نقولوا حنا سيدي ها هو شنو بينات لنا هاد لي زيتود اللي درتوها انتوما، ها هو الدواء كيعطي المفعول، علاش ما كديروش؟ دابا الناس سي دي دابا الناس اللي خدامين في لي زادمينستراسيون سي دي زادمينستراسيون سي دي فونكسيونير كي ne veulent pas voir le malade, ils voient le côté poche, donc ils refusent. Parce que c'est un traitement qui coûte cher. Mais c'est faux de dire que c'est un traitement qui coûte cher. Mais si la maladie est là, il va coûter cher à la société. Nous sommes un pays de là qui a beaucoup d'ambition pour faire son mieux. Mais il faut que les gens qui sont derrière dans ces organismes de remboursement puissent comprendre un peu les choses différemment. هذا هو المشكل. مشكل آخر اللي بتروح بالنسبة Salam alaikum. Je m'adresse spécialement aux journalistes parce qu'il y a un problème qu'on doit ajouter à tout ce que mes amis ont avancé. Il y a le problème de rejet de dossiers, notamment de chez l'AMO. Parce qu'une fois le dossier rejeté, on n'accorde que 60 jours. Malheureusement, ça peut être rejeté dans une période de congé et de ce fait, les malades ne peuvent pas régler leurs problèmes pendant ce temps qui est accordé. Ce qui arrive, c'est que le dossier est rejeté définitivement. Sachant que, bien sûr, les malades ont déjà payé, je dis payé, pas en espèces, il y a des gens qui s'arrangent avec certains pharmaciens pour leur donner des effets. Je ne parle pas de chèque, je parle d'effets, qui est acceptable, attendant le remboursement, bien sûr, par l'AMO. Surgit alors le problème quand il y a un rejet, systématiquement l'effet est rejeté et non payé. Et le malade, non seulement il a un problème de maladie et administratif, mais un problème juridique. Il tombe dans, je sais pas, la saisie de ses affaires. Il a déjà perdu la santé,
il risque de perdre ses biens. Pourquoi? Parce qu'on accorde un délai très restreint. Et je voudrais, si vous le permettez, que vous soulignez ce problème, si vous pouvez. Merci. C'est la pause